الحمدللہ، الحمدللہ، فائنلی موٹر سائیکل اساں کڈھائی آندا جی ہنڈا ایجنسی چوں۔ ماشاءاللہ اس جگہ پہنچنے جی اساں کی کافی ٹائم لگا، 3 سال لگی گئے اس مقام پر پہنچنے جی کہ اساں اے موٹر سائیکل کڈھائی سکاں۔ تے اے جو اساں موٹر سائیکل کڈھایا نا جی، اے یوٹیوب نی کمائی سوں کڈھایا۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا ہے سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ فیر حاضر ہاں جی اک نئے ویڈیو کنی تے۔ اس ویلے جا میں موجود ہاں جی، او موجود ہاں جی اپنے گرائیں وچ اور اپنے گرائیں نے کھیتاں وچ۔ اے تساں تکو جی ساڑا گراں اور ساڑے گرائیں نے کھیت۔ گراں جیڑا ہے جی، او تک پار ہے۔ تے گراں کیڑا ہے جی؟ ہیری بالا۔ اور اس نے کھیت جیڑے ہیں جی، او اے تساں تکی سکنے ہو جی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی۔ سائیڈا پر گراں اور سامنے اس نے کھیت۔ تے جیڑا ویو بنی رہیا، او ماشاءاللہ تکنے آلا بنی رہیا۔ اس وجہ سے تساں کی وی دسی رہیا کہ ویو تکو ہے یہ جا، کیونکہ یہ جے جیڑے ویو پینے نا، او دیہاتاں چ ہی پینے۔ باقی تساں تکو، تساں کی اتھا نظر اچھنا جی جمعہ۔ تے جمعے نال ہی تساں تکو ہے، تے نال ہی تساں کی سریاں نے پھل وی نظر آئی رہے سن، نال ہی تساں تکو ہے، تساں کی نظر اچھنے جی جوں۔ تے مین کہ اے جیڑی راہی گئی نا جی فصل، اے راہی گئی ہے ڈنگراں واسطے۔ تے باقی اے نال تساں تکو جمعہ جیڑا ہے نا جی، او فل ریڈی ہویا ہویا۔ میں کوئی تکنا کھانے شانے واسطے کوئی لبھی جائے، پر حالات اتھا دسنے کونی کہ اساں کی اتھوں کوئی کھانے سا لبھسی ہے، کیونکہ جمعہ جیڑا ہے جو او فل ہن پکا ہویا، تے فیر اساں کی کتھوں لبھسی ہے؟ اے تے اساں کی تھوڑا جیہا کوئی آسرا لگا ہے کہ اے چیز اساں اتھوں تروڑاں، اے تے لبھی ہے۔ تے اسی کی کھانے آں تے مزہ گھننے آں۔ مزہ تساں پتہ ہے جمعہ نا کیسا ہونا ہے، کوڑا زہر ہونا ہے۔ آہا، اے کھانا چاہینا ہے۔ آنے نیلے پٹھے بندیاں کی وی کھانے چاہینے، انہاں واسطے چنگے ہونے۔ پر میں ہن کھانا پیا تاکہ تھوڑی جیہی ملی ہوئی نا، او دور ہوئی جائے۔ آہا۔ باقی ادا اساں کی اک ہور نظر ہے جی گندل، اے وی تروڑنے آں، اگر ہور کوئی لبھی جائے، او وی تروڑنے آں۔ تے اے کھانے آں، کیونکہ جا رہیا نا، ساڑے واسطے ہی رہیا نا۔ نال پانی ہونا، فیر میں سواد آئی جائے۔ آہا، آہا۔ اے پیٹ بھرنے سا کونی ہے، بس ذائقہ ہی ہونا اس طرح۔ پر ہے کہ سواد آئی گیا، مزہ آئی گیا۔ الحمدللہ، الحمدللہ، فائنلی موٹر سائیکل اساں کڈھائی آندا جی ہنڈا ایجنسی چوں۔ ماشاءاللہ تساں تکو ہے موٹر سائیکل، بہت ہی خوبصورت موٹر سائیکل ہے جی۔ اے جیڑا موٹر سائیکل ہے جی، اے 125 ہے ڈیلکس وچ۔ ماشاءاللہ اس جگہ پہنچنے جی اساں کی کافی ٹائم لگا، 3 سال لگی گئے اس مقام پر پہنچنے جی کہ اساں اے موٹر سائیکل کڈھائی سکاں۔ تساں پتہ ہے اج کل موٹر سائیکلاں نے ریٹ ہی اتنے ہوئی گئے کہ کار تاں دور، موٹر سائیکلاں ہی ہتھ نہیں ٹکنا کہ بندہ نواں موٹر سائیکل کڈھائی سکے۔ تے اے جو اساں موٹر سائیکل کڈھایا نا جی، اے یوٹیوب نی کمائی سوں کڈھایا۔ تے ماشاءاللہ تساں تکو ہے، بہت ہی خوبصورت موٹر سائیکل ہے۔ اے ڈڈیال سوں اساں اتھا تک آئے ہاں تے صرف 8 کلومیٹر اتھا چلیا ہے موٹر سائیکل۔ تے باقی موٹر سائیکل جیڑا ہے جی، بالکل 0 میٹر ہے۔ اجے اسی ہتھ جیڑے لگے نا، صرف ماڑے لگے، ہور کسا نے نہیں لگے۔ تے انشاءاللہ اساں کوشش کرساں صرف ماڑے ہتھ ہی لگن، ہور کسا نے نہ لگن اسی کی۔ تے باقی اس موٹر سائیکل نی کوالٹی کیا ہے جی؟ اسی دا مین جیڑی چیز ہے جی، اے تساں تکو ہے سیلف، بلکہ اساں آن کرنے آں تے فیر اساں کی پتہ لگسی ہے واقعی جیڑا ہے نا جی، او سیلف ہے۔ اے بٹن دبنے آں۔ لو جی، سٹارٹ ہوئی گیا۔ جیڑا بندہ جیڑا ہے جی کمزور ہے، جس نوں کک نہیں مارن ہونی، کئی سا تکیا ہوسی ہے، بندے آنے جی اساں کک نہیں لگنی ہے، کیونکہ موٹر سائیکل جیڑا ہے جی او بھارا ہے، اس نی کک جیڑی ہے جی او بھاری ہے، تے اساں کی پورا ایک باری کھلنا پینا لتاں اور، تے فیر جائی کک لگنی ہے۔ تے اے موٹر سائیکل انہاں بندیاں واسطے ہے جنہاں نوں کک نہیں لگنی ہے، جیڑا ٹورا تھوڑا گھٹ کھانے، زیادہ نہیں کھانا ہے۔ تے ماڑی وی حالت جیڑی ہے جو تھوڑا ٹورا کھانے والی ہے، زیادہ نہیں ہے۔ تے ماڑی کوشش سی ہے کہ بغیر سیلف سوں گھننے آں، کیونکہ ہن اے موٹر سائیکل اچھنے سیلف وچ ہے، بغیر سیلفوں کونی اچھنے۔ عام جیڑا ہنڈا ہے او بغیر سیلفوں وی اچھنا ہے تے سیلف وچ وی اچھنا ہے۔ تے فیر اساں اے کڈھایا کیونکہ اس نی جیڑی لک لائک ہے نا جی، او تھوڑی ڈفرنٹ ہے۔ تے میں چلو ایہہ آکھنا۔ تے باقی تساں موٹر سائیکلاں چکر شکر وی لواساں۔ تے باقی اس نی جیڑی بریک ہے جی، او ڈسک بریک ہے۔ کئی دفعہ اساں ایمرجنسی جانے ہونے آں، سکولوں لیٹ ہوئے ہونے آں، یا کوئی ویڈیو اساں بنانی ہونی ہے، تے اتھا جلدی پہنچنا ہونا، تے فیر تساں پتہ ہے جی ساڑی سپیڈ ہونی ہے جی، او ہونی ہے 140 آنی۔ ویسے اس موٹر سائیکل پر اے ہے کہ جی اس پر جا میٹر جانا پیا نا، 160 تک جانا پیا۔ مین کہ اس نی جیڑی سپیڈ ہے نا جی، او دوجیاں موٹر سائیکلاں سوں زیادہ ہے۔ تے فیر اس نی سپیڈ جیڑی ہوسی نا جی، او زیادہ ہوسی ہے، تے کنٹرول تساں پتہ ہے، فیر اے موٹر سائیکل اس طرح نہیں ہونا ہے۔ تے فیر انہاں کی جیڑی ضرورت ہے نا، او ڈسک بریک نی ہے، جتھا مرضی ہے بریک مارو، اتھے ہی کھلا ہوسی ہے۔ 120 آلی سپیڈاں مارو بریک، تکیا کسے ٹائر پچھلا چان ہونا۔ تے دند جیڑے تساں نے ہوسن نا، او کہہ جی بٹے پر لگسن ہے۔ کہنے ہونے نویں دند ساڑے لگے جاسن، فیر تساں سونے نے دند لوائی سکنے ہو۔ یہ گل ہے نا؟ ہاں جی۔ تے باقی ہور اس نیاں ورائٹیاں شرائٹیاں تساں چیک کرانے آں جی۔ آئے ہائے، سب سے پہلے تو میں نا جسے اس موٹر سائیکل پر بہنا تساں، تے اسی کی گھروں تھوڑا ٹوڑا جیڑا نہیں ہے، دیسی گھیو نا کھائی تے اچھو ہے۔ ڈالڈے نال اتھا اساں کی فرق نہیں پین گیا، کہ ڈالڈا تساں کھاسو نا، تاں اس نا اثر اساں کی نظر نہیں اچھے گا۔ اس نا جو اثر وی ہوسی نا جی، او ڈالڈے والا ہوسی ہے، دیسی والا نہیں ہون گیا۔ تاں ماشاءاللہ، اے لو جی، سیلفی ہوئی گیا۔ اے لو۔ باقی ہارن چیک کری کنے آں۔ ہائے ہائے، میں تاں آخنا گڈی والا وی گاڑی شیشہ لاسی ہے، پچھوں جنا کرایا۔ جسلے شیشہ لاسی اس ویلے پتہ لگسی ہے، باقی تکیا ہو پورا۔ اے اساں سجا جانا ہے، سجا تے کھبا جانا ہے تے کھبا۔ واہ، اس تو بعد لائٹاں بلی کونی، کون بلی؟ ہن اے فل ہوئی گئی ہے جی۔ اکھیں لگسی نہیں لگنی؟ نہ، نہ، گڈ ہوئی گیا۔ تے باقی اے دا اس نی بریک ہے، پچھلی بریک، اے دا ہے جی اگلی بریک۔ تے اگر منہ تکنا پئی جا پچھے کہ کوئی آئی رہیا یا کونی آئی رہیا، او وی اساں تکی سکنے آں۔ اپنا اگر منہ تکنا پئی جا، کہیں موٹر سائیکل ہونے، بال شال خراب ہوئی جانے، تے او وی اساں اتھا تکی سکنے آں۔ تے باقی اج کل تساں تکیا ہوسی کہ نویں جیڑے موٹر سائیکل آئی رہے ہیں جی، انہاں نے جیڑے گیئر پینے نا، او پچھے پینے ہیں۔ پر اس طرح اے ہے کہ گیئر تساں بہو اگے ہے تے ٹوری پیسی ہے۔ اے دا گیئر پیا پہلا، اے لو جی، ہلکا جہا ادھر کلچ چھوڑیا، ادھر ریس رکھی ہے، تے موٹر سائیکل ٹوری پیسی ہے۔ واہ۔ اے چکر لگا ہے اس طرح۔ تے باقی اس نے شاک تساں چیک کراؤ جی۔ شاک اس نے جیڑے ہے جی، او صحیح تگڑے شاک ہے۔ اے تساں تکو جی۔ میں نا اس پر چار بندے بھی بیٹھے ہوئے ہون نا، تے کوئی اس موٹر سائیکل کی اثر نہیں پین گیا۔ تے باقی اساں تکنے آں بریک بتی، جسا بریک مارو نا تے پچھوں لائٹ بھی بلنی ہے، تے پچھوں جا لنگنا ہونا اسی پتہ لگ جانا واقعی بریک لگی گیا۔ تے موٹر سائیکل گڈی جیڑی ہے جی سلو کری کنا ہے، زیادہ اسی سپیڈ نہ دو۔ گیج تساں تکی ہے پٹرول آلی، اے ہن اپر چڑھی رہی ہے۔ مین کہ ٹینکی اس نی جیڑی ہے نا جی، او فل ہوئی ہوئی ہے پٹرول نال۔ اے ایک اسی نویں ورائٹی انہاں دتی ہے کہ بندہ اتھوں گیج بھی تکی سکنا جی کہ پٹرول ساڑی ٹینکی کتنا ہے۔ موٹر سائیکل اے لما نہیں بنا پین گیا کہ اسی چیک کرنا کہ پٹرول اسی کتنا کڑے گیا۔ اے میٹر لگا ہوا سامنے، پتہ لگیا سی کہ پٹرول اسی کتنا کڑے گیا۔ تو باقی اپنا جا اس طرح میٹر ہے، اے ریس والا ہے کہ ٹوٹل سارا موٹر سائیکل جیڑا ہے نا جی، او کتنا چلیا۔ تو باقی اے جا تساں سیٹ کری سکنے ہو، اگر تساں آئل اس طرح ہے نا جی موبلائل، او چینج کرانے، اس طرح تساں اتھا میٹر لائی سکنے ہو۔ تو باقی اے موٹر سائیکل جیڑا ہے جی کمفرٹیبل ہے، میں نا جمپ تساں کی اسی لگن ہی نہیں گیا۔ تو باقی انہاں موٹر سائیکلاں نا اے ہونا ہے کہ تساں انہاں کی مین جیڑا آئل ہے نا جی انجن آئل، اسی تساں وقت پر چینج کراؤ ہے۔ تقریباً 1000، 1500 چلی جائے تاں تساں اسی چینج کراؤ۔ ذرا باقی انہاں موٹر سائیکلاں کوئی کم تاں ہونا کونی ہے، جس طرح پرانے یامے ہونے سن دھوئیں آلے، کہ انہاں کی ٹاپیاں چ وی تیل باؤ جی، اس بعد تیلے چ وی تیل باؤ ہے جی، مطلب کہ پٹرولے وچ وی موبلائل باؤ ہے۔ اس بعد دو جاؤ تاں موبلائل کھانا ہی ہے، تاں باقی اسی ظاہر ہے کوئی نہ کوئی سسٹم چلنا ہی رہنا۔ تے اس نی بس ہے کہ تساں موبلائل بائی جاؤ تے چلائی جاؤ۔ ظاہر ہے جی موٹر سائیکل نواں آیا، تساں پتہ ہے نویں کوئی بھی چیز اچھے، نویں نویں شادی ہوئے، نواں نواں بیاہ ہوئے، کوئی بھی چیز ہوئے، یا نویں نوکری لگی ہوئے، یا نواں مکان بنتا ہوئے، تے اس واسطے ذرا اوپننگ جیڑی ہونی نا، او میٹھے سوں ہونی ہے۔ تے اساں نواں موٹر سائیکل آندا سی ہے، تے اس واسطے بھی اساں مٹھائی گھنی آئے ہاں۔ ظاہر ہے گھر آلے تے کھانے نہیں ہے، انہاں کی کیا اسی آنے شوگر ہوئی جانی ہے۔ تے میں کوئی راہی ملیا، کوئی دوست ملیا، تے اسی کی مٹھائی کھوالنی پیسی ہے، ظاہر ہے منہ میٹھا اس نا کرانا پیسی ہے۔ باقی اساں تکنے اساں جیڑے آندے جی، او لڈو آندے۔ ہن ماڑے کول ایسی چیز کونی ہے کہ میں اسی کی کھولاں کس طرح، کیونکہ اناڑی بندے ہاں جی، اساں کھولنے نے۔ لو جی، کھولی گھننا، میں تاں فل ٹرین ہاں جی۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن اتھا بندہ کوئی لوڑنا پیسی ہے، اساں کی انتظار کرنا پیسی ہے کہ کوئی بندہ اچھے تے اسی کی اے لڈو کھوالاں۔ او جدی اوئے، او جدی، اچھا اوئے۔ او لو جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ مبارک ہوئے نے، نواں موٹر سائیکل گھندا نے جی۔ تساں کسا پتہ لگا کہ میں نواں موٹر سائیکل گھندا ہے؟ اے موٹر سائیکل دوروں تکی گھندا سی میں، تساں اگے بیٹھے سو موٹر سائیکل پر، تے میں لال لڈو تکے، میں لڈو انہاں آندے، انہاں موٹر سائیکل گھندا۔ بڑی گل ہے جی، تساں تکی تے پچھانی کہ واقعی موٹر سائیکل نواں آیا ہے۔ ہاں۔ مبارک انہیں دتی؟ مبارک دتی نا جی، سلام کی نا مبارک۔ کتھا نے مبارک دسو نا۔ او مبارک ہتھے ہی دتی نا جی، خیر مبارک۔ ہتھ تاں خالی ہے ہمارا۔ او ہتھے ہی کدھر دتی تساں جی؟ خیر مبارک، خیر مبارک۔ ویسے آنے مبارک مٹھائی کھانے سے بعد دتی جانی ہے، تو تساں پہلے دے سو جائی سکنے ہو۔ ہاں، ٹھیک ہے۔ مٹھائی نہ ہن کھانے تو نہ مٹھائی؟ نہ، نہ، مٹھائی اساں نہ کھانی۔ کیاں؟ ابے منع کیتا؟ تساں نے او مٹھائی نہیں کھانی، شوگر ہے اساں کی ویسے۔ صحیح، ابے مارے حالی منع کیتا وا۔ ابے تو نہیں منع کیتا؟ ابے نہیں منع کیتا۔ ادھر اچھو، ادھر اچھو، مٹھائی کھائی تے جاسو نا۔ ابے تو نہیں منع کیتا؟ لڈو۔ نہیں، نہیں، اجا گل بات پوری ہونے سے بعد کھائی ہاں۔ آ تے جی ادھر مارے، ادھر۔ اے چوہدری شعیب ہے، مشہور شخصیت خیری نی، تے مہاڑا سکا وی ہے، تے مہاڑے اتھوں مٹھائی نہیں کھانا چاہنا۔ چوہدری شعیب، آ نا یار۔ تو کیا نسنا پیا، تیں نہ کھوالی تے پھر تو کل نوڑا کرنا ہویا ہے کہ میں کون نے مٹھائی کھوالی۔ کیڑا کھاسو؟ یہ کھوالی نا۔ ایک واری منہ بائی آتا تھا۔ جس طرح مرضی دینے دیو۔ مبارک دیسو بعد، پہلے دیسو بعد وچ۔ پہلا مبارک ہوئی گئی۔ ہوئی گئی ہے؟ ہاں، ہاں۔ آ لو جی۔ یہ اور کسے نہیں پانا۔ ساری مٹھائی کھائی جاؤ نا۔ آ سارے پاپا بھی آئے جی۔ اسپیشل میں جی رہے سن بڑے دور، میں مٹھائی کھائی تے جاؤ، اتھے نہ جاؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اے مٹھائی کنو ہے؟ بسم اللہ۔ اے موٹر سائیکل نواں گھندا ہے جی۔ ماشاءاللہ جی، مبارک ہوئے جی۔ خیر مبارک۔ اور سناؤ؟ کدھر گئے سو؟ ٹھیک ہے، اوکے، اوکے، چلو۔ انہاں پاپے ہوراں نے جی، ہن گھر آلیاں کی کھوالی کرنا نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، مبارک ہے جی، تساں نواں۔ کی جلدی تو نہ لگنے؟ نہ جی۔ ماڑی گل تساں ٹرن نہ دینے، گل مکانے پے ہو تے۔ کیا بانا ہے جی؟ ایہا بانا میں سا جان چھڑانے پے ہو۔ اور سناؤ؟ ٹھیک ٹھاک۔ کدھر گئے سو؟ اے بس گئے ساں بازار۔ خیریت سی؟ یا کوئی کم سی، لوڈ کرانا سی۔ لوڈ کرانا سی؟ ہاں۔ کدھر کال کرنی سی نے؟ او، ابے ہوراں نے فون آئی سی۔ اچھا، ابے نے فون، میں سمجھا اپنے نہیں کرنا۔ جی۔ کرایا نے تے کوئی گپ شپ لانی سی سو۔ گپ شپ لانے ہونے کونی؟ کونی۔ مارو کیسے کھلتے ہو؟ گپ بنے نا آئے؟ اساں تساں کی مبارک دینے آئے ہاں جے تساں مبارک، دسی جا دے رہے سو ادھر، مبارک کیسے تساں دینے سو؟ مٹھائی کھاسو؟ مٹھائی کھانا پسند کرنے ہو کونی؟ جی، سارے پسند کرنے۔ چٹی پسند کرنے ہو، کالی؟ جیڑی بھی ہوئی جائے۔ اے پیارے ماموں جیڑا، پیارے ماموں۔ اچھا، اچھا، مٹھائی کھاؤ۔ اچھا، چٹی پسند کرنے ہو، کالی؟ کالی۔ کالی؟ تے شادی کل سے جی لبسی نا، کالی لبسی نا، یاد رکھے۔ اسی وجہ پچھو۔ کالی کیوں پسند کرنے ہو؟ وجہ پچھو۔ کالا رنگ صحیح ہونا۔ پکا رنگ ہونا ہے۔ ہاں۔ اس کی کوئی دھوکا نہیں ہونا ہے۔ ہاں۔ یہ گل ہے۔ تے آپ کو ہونا چاہے، میں سارے کھوالنا۔ مبارک کون دیتی ہے تو؟ مبارک کون دیتی ہے؟ مبارک یہی ہوئی۔ میں خیر مبارک ہے ہی نہیں تھا۔ چنگی سا مبارک۔ ہاں، بھی نہیں دیتا۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ادھر کی برف تو نہیں پینی پئی زیادہ؟ بس موٹر سائیکل ہے، ویسے پتہ لگنا ویسے۔ صحیح، چنگا موٹر سائیکل پتہ لگنا۔ کہڑی کنسو ہے؟ کمزور ہڈیاں ہیں۔ کھاؤ ہے مٹھائی، نویں موٹر سائیکل نہیں۔ اے ماڑی شادی نہیں ہے، نکاح نہیں ہے، منگنی نہیں ہے، ولیمے نہیں ہے۔ اس تو بعد او 0 میٹر موٹر سائیکل آیا، اس پر سب سے پہلے جا بیٹھا ہوں، میں بیٹھا ہاں، تے اس نے خوشی وچ۔ چلو ٹھیک ہے، لیکن شادی تے کچھ دئی اوڑی۔ کیاں اساں نہیں دے سکنے؟ اساں نہیں ہوئی سکنے، سارے نہیں ہوئی سکنے۔ بڑا افسوس ماسٹر جی، اساں اک وی نہیں لبھی تے تساں دو دو۔ اساں اک لوڑو تے لبھا نا۔ لوڑی نے ٹرائی کیتی نا۔ ادھر ہی۔ ستھرا ٹیپ۔ سو لوڑنے ٹرائی کیتی ہے۔ ٹرائی مارنے جی، بس نہیں لبھی۔ کہدا کتھا سو ٹرائی مارنے ہو پھر۔ چلو اساں دعا کری سکنے ہاں اساں واسطے۔ دعا کرو کوئی ٹرائی کرو۔ اے میں اج جاندے گھر کھٹا سونے سو بعد انشاءاللہ تساں واسطے دعا کرساں۔ جی ماڑے دوستو، اج نی تساں ویڈیو تکی ہے، اے جیڑی ویڈیو ہے جی، اے موٹر سائیکل ہے، نویں موٹر سائیکل ہے۔ اے موٹر سائیکل میں نہیں گھندا، ساڑے اک بہت ہی پیارے بھرا ہے جی، انہاں موٹر سائیکل گھندا۔ تے انہاں آخیا سا ناں تساں مینشن نہ کرو، تے باقی موٹر سائیکلاں نی تساں ویڈیو کھلی بناؤ، تے او ویڈیو اساں بنائی سی۔ پھر ظاہر انہاں ناں مینشن اساں نہ کری سکنے۔ تے باقی انہاں کی مبارک دینا جی بہت بہت نیا موٹر سائیکل گھننے پر۔ اے جیڑا موٹر سائیکل سی نا جی، اے سی آ ہونڈا ڈیلکس اچ 125۔ تے انہاں گھندا ہے نواں۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت موٹر سائیکل ہے۔ اس نی جو قیمت ہے نا جی، او وی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ نارمل بندہ تاں گھنی نہیں سکنا، تے اساں وی نہ گھنی سکنے۔ تے فیر ظاہر اساں ہتھ نہیں رکھیا، ویڈیو اساں وی ڈبی تے بنائی ہے کھلی، تے مٹھائی اس بعد تقسیم کیتی ہے۔ اگر ویڈیو نے دوران کسے قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی گیا تے معاف کریا۔ بہت جلدی ایک نئی ویڈیو نی ساڑی خدمت ہی حاضر ہوساں اسے طرح۔ تے اجازت دیسو، خدا حافظ۔